بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع لیلۃ القدر بابتا انت۔ اے آخری مبارکیں جو عشر الاواخر انت، آخری عشرہ تہا رب کریم سبحانہ و تعالی یک شپیا یک عظیم شرفے داتگ۔ آ شپ لیلۃ القدر شپ انت۔ اے یک بلاہیں انعامے رب کریم سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم امت سرا انعام فرمائتگ۔ اور اشی ذکر خاص رب کریم سبحانہ و تعالی تو قرآن پاک تہا کتگ، انچو کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت: انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین رحمۃ من ربک انہ هو السمیع العلیم۔ تو رب العالمین سبحانہ و تعالی وہدے کہ اشی وصف بیان کو تو گوشتے کہ اے یک مبارکیں شپے، پرچا کہ اے مبارکیں شپ خیرات و برکاتانی شپ انت۔ رب العالمین رحمت سبحانہ و تعالی نازل بنت، لہذا اشیا مبارکیں شپ گوشگ بیتگ۔ و ہمے وڑا اشی برکت تہا اے چیز ہوں شمار انت کہ قرآن پاک ہمے مبارکیں شپا نازل کنگ بیتا۔ و ہمے وڑا رب کریم سبحانہ و تعالی اشی وصف متعلق ارشاد فرمائنت کہ فیہا یفرق کل امر حکیم، بمعنی کہ چہ لوح محفوظ چی گو تفصیل گوما نازل کنگ بی ہما فرشتہ کرام کہ آیاں گوشگ بی الکتبہ، ہما کہ لکھوک انت، ہمائن دستا صحف بنت، کتاب بنت۔ تو اے سالا کہ ہر چیزے کہ واقع بی، روزیگانی اعتبارا، خیر و شر اعتبارا، مردمانی زندگی اعتبارا، اے پوریں سال چیز فرشتہ کرامانی جو صحف انت، کتاب، آئین تہا لکھگ بنت گو تفصیل گوما چہ لوح محفوظا چی۔ و ہمے وڑا لیلۃ القدر خصائصان تہا اے چیز ہوں ذکر کنگ بی کہ رب کریم سبحانہ و تعالی اے مبارکیں شپ متعلقہ یک سورہ نازل فرمائتگ کہ آ روز قیامت تلاوت کنگ بی۔ بلے ہوا سورۃ القدر انت۔ رب کریم سبحانہ و تعالی ارشاد فرمائنی کہ انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ تو رب کریم سبحانہ و تعالی ہمے چیز بیان کو کہ قرآن پاک لیلۃ القدر شپا نازل کنگ بیتا۔ اور قدر معنی ہمیش انت کہ شرف و ہمے وڑا تعظیم۔ تو اے شپ یک مبارکیں و شریفیں شپے۔ پدا دیمترا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ وما ادراک ما لیلۃ القدر۔ اے آیت کریمہ تہا رب کریم سبحانہ و تعالی یک استفہام ذکر کو تاکہ انسان تو اے شپ عظمت بزانے۔ اے یک ہنچیں مبارکیں، عظیمیں و شریفیں شپے کہ اے یک بلائیں ہیبتے داریت۔ و پد رندا دیمترا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ لیلۃ القدر خیر من الف شہر۔ لیلۃ القدر، اے مبارکیں شپ چہ 1000 ماہا چہ شتر و بہتر و افضل تر انت۔ چی تہا؟ فضیلت تہا، شرف تہا، ثواب و مزد و اجر تہا۔ بمعنی کہ اے مبارکیں شپا ثواب و مزد و اجر گو کثرت گوما انسان دیگ بی۔ اور اے ہما انسان واسطہ خاص انت کہ آ انسان اے شپا قیام کنت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث، صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے، من قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ اور اے انشاءاللہ پد دیما مفصلا کیت۔ و پد رندا دیمترا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ تنزل الملائکۃ، اللہ اکبر، اے مبارکیں شپا فرشتہ کرام چہ آسمانا چہ نازل بنت علیہم السلام روح زمین سرا گو خیراتانی گوما و برکت و رحمتانی گوما۔ و ہمے وڑا فرشتہ کرام انتہا والروح، جبریل امین علیہ السلام آ ہوں اے مبارکیں شپا روح زمین سرا ایر کے۔ فرشتہ کرام ایر کاینت تاکہ مؤمنانی عبادتاں بچارنت، خیرات و برکت و رحمتانی گوما ایر کاینت۔ دیمترا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ سلام ہی، اے مبارکیں شپ، لیلۃ القدر شپ، یک سلامتی شپے، پرچا کہ اے مبارکیں شپا بازیں مردمے چہ دوزہا چہ آزاد کنگ بی، چہ دوزہا چہ نجات دیگ بی اور آ چہ آئی عذابا چہ دیر کنگ بنت۔ دعا انت کہ رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا ہمشن تہا شمار بکنات گوں۔ آمین یا رب العالمین۔ پد رندا آخری رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ حتی مطلع الفجر، لیلۃ القدر کجام ٹیما شروع بی؟ لیلۃ القدر شروع بی ہما ٹیما کہ آ شپا روچ ایر رو، روچ ایر روگا بگر دا کہ طلوع فجر دک۔ نی اے جو پوریں وقت انت، لیلۃ القدر وقت ہمش انت۔ تو ما زانت کہ لیلۃ القدر چہ روچ ایر روگا چی شروع بی و داں کہ طلوع فجر تک، اے نی درو لیلۃ القدر ٹیم انت۔ تو اے مبارکیں سورت تہا رب کریم سبحانہ و تعالی لیلۃ القدر لہتے فضائل بیان کو۔ اولی فضیلت کہ قرآن پاک اے مبارکیں شپا نازل کنگ بیتا۔ دومی فضیلت، رب العالمین سبحانہ و تعالی وہدے کہ استفہام ذکر کو دومی آیت تہا، وما ادراک ما لیلۃ القدر، تو زانگ بی کہ اے تعظیم واسطہ ذکر کنگ بی، تاکہ مردم بزانن کہ اے یک عظیمیں شپے، یک شریفیں مبارکیں شپے۔ و سیمی فضیلت ہمشیں کہ اے مبارکیں شپ چہ 1000 ماہ چہ شتر و بہتر و افضل تر انت۔ و چارمی فضیلت ہمشیں کہ فرشتہ کرام علیہم السلام گو جبریل امین گوما علیہ السلام اے مبارکیں شپا روح زمین سرا نازل بنت، گو خیرات و برکات و رحمتانی گوما۔ و پنچمی فضیلت ہمشیں کہ اے مبارکیں شپ یک سلامتیں شپے، پرچا کہ رب العالمین بندہ اے مبارکیں شپا گو عبادتان گوما مصروف انت، نیکیں و صالحیں عمل کنگا انت، وتارا گناہ چہ بالکل نشانہ دیر داشتگ۔ تو زانگ بی کہ اے شپ عقاب اور عذاب شپ نہیں، ابداً اے یک سلامتیں شپے۔ و ششمی اور آخری فضیلت ہمشیں کہ رب کریم سبحانہ و تعالی لیلۃ القدر فضیلت متعلقہ اے سورت نازل فرمائتگ کہ اے مبارکیں سورت در روز قیامت ادا تلاوت کنگ بی۔ و ہمے وڑا لیلۃ القدر فضیلت تہا انچو کہ ما گوشتگ کہ یک حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری، صحیح مسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان انت، من قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر یک انسانی لیلۃ القدر شپا قیام بکا ایمانا واحتسابا، ایمانا چی مراد ہمشیں رب العالمین سرا ایمان کاری سبحانہ و تعالی گا، اور ہما وعدہ کہ رب العالمین سبحانہ و تعالی کتا کہ ہر یک انسانی اے شپا قیام بکن، رب العالمین اے ثواب و مزد و اجر دنت۔ و دومی ہمشیں احتسابا، احتسابا مراد ہمشیں کہ اے اللہ واسطہ خالص بی، اے قیام تئی اللہ واسطہ خالص بی، ریاکاری تو نہ کنے، کسا پیش نہ دارے، تو اے قیام کنگا ئے تاکہ ترا رب العالمین نیمگا چہ ثواب و مزد و اجر حاصل بی۔ تو شاہد ہمشی کہ لیلۃ القدر آخری عشرہ شپانی تہا چہ یک شپی انت، اور مسلمان سرا باید ہمشی کہ آ تمام اے آخری عشرہ جد و اجتہاد بکن۔ اگر تو تمام شپانا جد و اجتہاد کنے، عبادت کنے، قیام اللیل وانے، ترا لازمی شپ رسی۔ لیکن اگر یک انسانے بگوشی کہ لیلۃ القدر فلان شپا انت، انچو کہ مئے کرا مشہور و معروف انت، و پدا انچو ما گوشی کہ مہرش جتا، و خاص کر مئے ملکا آ گوشاں کہ 27 شپا انت۔ تو گندے کہ 27 شپا ماشاءاللہ قیام اللیل، تہجد، دعا، ذکر، تلاوت، چرے آدگہ شپا 23 شپ ہست، 21 شپ ہا، 25 شپ ہا، 29 شپ ہستیں، اے درو تاکیں شپا۔ تو ما گوشیں کہ تو پوریں آخری عشریاں جد و اجتہاد بکن، ترا لازم لیلۃ القدر رسی۔ لیکن انگا تو فقط یک شپیا جد و اجتہاد بکنے اور آدگہ شپاں یل بدیے، بیتکا کہ اے شپا مبی۔ اور لیلۃ القدر کجام شپائیں، اے علماء کرام درمیان یک اختلافی مسئلہ ہے، بلکہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین آئین زمانگا بگر دا کہ روچ مرچیگا اے یک اختلافی مسئلہ ہے کہ لیلۃ القدر شپ کجام شپیں۔ لہتے گوشاں کہ 21 آئینت، لہتے گوشاں 23 آئینت، لہتے صحابہ کرام گوشتا کہ 27 آئینت، بلکہ قسم اش وارتا گوشت کہ 27 آئینت۔ و ہمے وڑا حدیث ہستے کہ 29 آئینت۔ لہذا ما گوشیں کہ شما وتارا چہ اختلافا چہ بکشے، آخری عشرہ جد و اجتہاد بکنے، اے آخری دہیں شپاں بلاہیں غنیمتی بسمجھے، اشان تہا عبادت بکنے، قیام اللیل بوانے، دعا بلوٹے، تلاوت بکنے، شمارا لازمی شپ رسی۔ تو عزیزان محترم، لیلۃ القدر چہ 1000 ماہا چہ شتر و بہتر و افضل تر انت۔ اشیا بے حال مبے۔ و انگا ما بچاریں 1000 ماہ چنچکیں، 1000 ماہ دنے چنچکیں، 1000 ماہ لہتیاں حساب کتگ، 83 سال و 4 ماہ انت۔ سبحان اللہ، 1000 ماہ 83 سال و 4 ماہ انت۔ تو ہر یک انسانے کہ رب العالمین سبحانہ و تعالی توفیق دا اے شپا کہ آ عبادت بکن، قیام اللیل بوانی، بزان کہ آئیا یک بلاہیں غنیمتے رست۔ چندے گھنٹہ انت بس، ما زانیں کہ روچ ایر روگا بگر دا کہ طلوع فجر دک گھنٹہ کم مکاں، لیکن ہمے گھنٹہ آں کہ تو عبادت تہا گوازینے، وتارا گوں عبادت تہا مصروف کنے، وتارا گوں نیکیں و صالحیں عملاں تہا مصروف کنے، بزاں کہ تو 83 سال و 4 ماہا نیکیں صالحیں عمل کو۔ اے فقط لہتے مردماں حساب کتگاں و مئے رب العالمین سبحانہ و تعالی فضل و واسع انت، مئے رب کریم سبحانہ و تعالی۔ تو ہر یک انسانے کہ رب کریم سبحانہ و تعالی توفیق دے لیلۃ القدر شپے، بزاں کہ آ انسانا وتی عمر تہا اضافہ کو، بلے ہو، وتی عمر تہا بزاں کہ تو اضافہ کو، یک شپے چہ 83 سال و 4 ماہا چہ شتر و بہتر افضل تریں۔ انسان وہدے کہ چشیں چیزاں گوش داری تو آئی ضمیر ہوں آئی گوشیت، آئی دل تہا وت یک جذبہ پیداک بی کہ وتارا محروم مکن۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا چی ارشاد فرمائیت، ہر یک انسانے چہ اے مبارکیں شپ خیرا چی محروم کہ بیت، بزاں کہ حقاً محروم ہما انت۔ تو خلاصہ ہمشیں عزیزان محترم کہ لیلۃ القدر یک عظیمیں مبارکیں یک شریفیں شپے، اشی قدرا بکنے اور اشی یک بلاہیں عظیم غنیمتے بسمجھے اور کوشش بکنے کہ پورے آخر عشرہ وتارا گوں عبادتانی گوما مصروف بکنے، اللہ ذکر تہا شما مصروف ببے، تلاوت بکنے، دعا بلوٹے، قیام اللیل بوانے، تاکہ اے عظیم ثواب و مزد و اجر شمارا حاصل ببا اور وتارا چہ رحمت و خیر و برکت چی محروم مکنے۔ تو اے بہرحال مئے مرچیگیں موضوع لیلۃ القدر بابتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا توفیق بدیات کہ ما اے آخری عشرہ تہا جد و اجتہاد بکنن تو لیلۃ القدر مئے نصیبا ببات۔ آمین یا رب العالمین۔ و ہم مئے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں توفیق بدیات کہ ما لیلۃ القدر شپا گوں کثرت گوما عبادت بکنیں، قیام اللیل بوانیں، تلاوت بکنیں، دعا بلوٹیں۔ آمین یا رب العالمین۔ و ہم مئے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔